بچا چاکر۔ ہاں واجہ باندات۔ ما وتی علاقہ سے رندا اوشتاتگاں۔ ما ووٹ نہ کٹتا، انیگا ما اوشتاتم ووٹ یکی بیتم کہ تو داتا۔ واجہ باندات من نہ داتا۔ ما تو منا ووٹ نہ داتا؟ نہ، من نہ داتا، من وتی ووٹا چون زوال کناں تئی واسطہ؟ وتی چکا داتا۔ تئی چکا نہ داتا، تئی چک تئی پارٹیا نہیں۔ گڑا غلط فہمی اتکا۔ اے ووٹ گڑا غلط فہمی اتکا۔ ہاو، بلے دگہ گپے۔ ہاں واجہ باندات۔ نی بریں دگہ یک بازارے ہا، انچو دیم تو ہدمت من شروع کناں بازار توکا۔ روڈے کمو کچا ہے، کمو بردے چیزی من زیراں۔ او پیپ لائن کمو ہدمت شروع کناں تاکہ ہمیں بازار مردم منی ہمیں ہدمتاں بگنداں تو رد بہ کپا من ووٹا بزیراں۔ بزیراں۔ تو یک کارے کا، ہاں۔ تو برو لوگا بردی او ٹکمی زیر بیا، برو دیر مکا۔ آ شتکے؟ واجہ، ہاں۔ اے بردا دستگ مان نے۔ تو انچے برد دستگا ورے، ووٹا ما کٹا ور دستگی مان کنا۔ کم کہ لوک کے نا۔ پرواہ نہیں ورے دست چیزی نبی ہدمت کنے قوم ہے نا۔ واجہ دستگ برد کسانے۔ تو چی دستا کا؟ واجہ باندات۔ ہاں۔ اے رایا شر کئیں، اے سائیکلی راہ، ایشی گاڑی راہ کئیں۔ واقعی ادا تی دماغ شر ہے، ادا قوم مارا پسند کن بیا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چون شما؟ جوڑ وشے۔ چے کنگا ادا؟ بلے، ہاں۔ آ گاڑی راہ نا، ہاں۔ ادا پدا گاڑی راہ ما پچ کنی کہ گاڑی چو تکلیف مبن، چو بھی سر بہ کپاں۔ گاڑی انگو کجا رواں؟ تو منا بگو۔ بچہ، چو نہ انگو دنیا پلاٹ ملاٹ ہاں، لوگ ہاں، گاڑی راہ ہاں۔ بچہ۔ یکی آنے مگا مین روڈ ہیں۔ بچہ تو نگو گاڑی راہ ادا۔ تو پیسرا بگو تو کجا گئے؟ صحیح ہمراہ ہاں۔ واجہ ما آ علاقہ گا، ما ہدمت گزاری، ما شمے ہدمت واسطہ اتکگا۔ اے چہ خدمتی؟ اے ور راہ سیدھا، اے مخلوق رواں کاں پیدل سائیکل سرا دیما لوگ چیزاں تو اتکے ادا ٹکم پہ ٹکم کتا۔ اے واجہ ہدمت دشمنا۔ اے نیلا کہ ہدمت بکاں۔ اے نیلا۔ اے کوٹ چلی، اے جین، اے چشمہ پرشتگیں تی چمائیں۔ ہاں؟ بابا، ما ہدمت کنگا ایں۔ چی ہدمت تو کنگا ایں؟ قوم ہدمت، قوم ہدمت کنگا ایں۔ ادا جگہ یلہ دے۔ ہاں؟ برو ہمانی مگا۔ آئی شی ولا بیچار بندوکے نا۔ ٹکما ما ہدمت کنگا ایں۔ آپ چنی کلا تا رتا کو آپ سامے تا۔ برو ہمانی مگا برو۔ شاباش۔ واجہ۔ ہاں۔ ایشی ہمارا بے عزت کو۔ گم مکاں۔ ما اشکتا اے دیم بازار یا ڈلگے مردمے ہا، اثر رسوخ والا مردمے۔ اگاں اے مئے گندے ہدمتا بگندی، اے مارا وت زیری تو اے مارا وت دیما کاری۔ بریں واجہ۔ واجہ باندات۔ ہاں۔ اے مردے بازار ہمیشیں۔ شاباش۔ او آپی دراجیا پیدا کی منی کلا واٹر سپلائی پیپ ترکتا۔ ہدمت ہمیشیں۔ ہدمت ہمیشیں۔ من تو بریں اے پیپا سارو پٹ بیں، بلکہ مارا گندی نا۔ تو آپ سرا بھی باریں بنے درگیج، بنے درگیج۔ شنا۔ اے کجا چ پیدا کے؟ ادا چیشیں۔ اے جاگہ۔ ہاں۔ ادا چی۔ آکاں روک۔ صبر، صبر، چکمکے ظاہر نہ بے۔ واجہ ادا چمک کجیں؟ ہاں۔ پیپی تو تراکیں۔ گڑا؟ گڑا واجہ تچن نا۔ تچ اگا ماشا نہ تچے مردم مڑا ہے کمو کوٹ ہوئے نا، کو کمو چو اثر رسوخ والا مردم ہے تو بستی تچاگ۔ آؤ۔ روپا کن، روپا کن۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ڈاڈ وش ہے جا؟ جوڑ ہے؟ ٹھیک ٹھاک ہے، برابر شما چون ہے نے؟ ما ہدمت کنگا ایں قوم ہے۔ اے پیپ ترکتگا نا؟ ہاں۔ ما ایشا کدائی کنگو اڈ کنگے تاکہ آپ سر بی بی لوگا۔ اے واجہ انو شما تراکے، چونی خدمتی، پیپ شما تراکے، انو مگوستا شر را۔ واجہ ما ہدمت سلام علیکم۔ سلام۔ وعلیکم سلام۔ مسئلہ ایشیں کہ ما انو گوستا منی پیپ شر را، اے دوئیں اتکگا منی پیپ تراکیتا۔ تو پاجے کاری کیا؟ انا۔ اے مرد آ بازار ہیں، پیش کے روٹ اشتا کپتا۔ او، اے ہوٹ والا، اے ہوٹ چالا ادا خدمت کنگی؟ ارے ما انچو قوم خدمتا کنگا ایں، ثواب ایں۔ خدمت شما دیگه ٹائم ہوٹ نزدیک کتگا، کا خدمت کنے؟ چک تے چدا، چک تے، اللہ، اللہ چک تے۔ مارا تچگا کسا نہ دے؟ نہ واجہ، مارا کسا نہیں تچگا۔ مرچی چی روچے؟ مرچی واجہ جمعہ ایں۔ اوہو، جمعہ یا کار جند شر نہیں۔ واجہ تے اے چال بلے ناکام بو۔ دگہ چالے پٹیں۔ آؤ، دگہ چالے پٹیں۔ بڑے چپ، چپ، بڑے سر، بڑے سر۔ یکے مزہ نا۔